السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جیہڑا وزٹ دسی رہے ہیں پلاک چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، اے امبر صاحب ہمارے سامنے بیٹھے ہیں، جیہڑے انہاں میں فون کری بلایا سی، انہاں نے جانوراں کسے بندے ماریا سی، اس حوالے گل بات کرنے ہیں۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ اللہ نا شکر ہے۔ جی جناب، تساں سویلا میں فون کیتا، میں معذرت کرنا، میں کی تھوڑا جلدی ٹائم نہ دی سکیا، تو ہن بھی ٹائم لبھا سو کول آیا۔ جناب، تساں جانوراں کی کس ماریا ہے؟ جی، تے ناں ہے نے انہاں نے چوہدری شبیر عرف چوہدری جان۔ جی۔ تے انہاں کل کہاڑی ماری ہے گائیں کی۔ جی۔ تے کل ٹانکے اساں انہاں سی لوائے نے۔ جی۔ تے بڑی بے دردی نال انہاں کہاڑی ماری ہے۔ اوہو، بڑا دکھ لگا جی۔ اچھا، یہ گل بہت جناب، انہاں جانوراں کیاں ماریا، کیا وجہ ہوئی ہے؟ سر جی، انہاں جسلے فصلاں راہیاں سن، اس انہاں درخواست دتی سی کہ تھانہ کہ اساں نی فصلاں وچ گائیاں شائیاں، ڈنگر جتنا وی مال ڈنگر پینا آ۔ جی۔ اپر درخواست دتی۔ ٹھیک ہے۔ اس نے باوجود وی انہاں گل ڈنگرا کی اتھوں کڈنے باوجود انہاں ماریا اسی، کہاڑی ماری ہے۔ اتھا کوئی فصل اس ٹائم رہیا سی، کوئی کٹی نہیں رہے؟ ادھے کولوں زیادہ کٹائی ہوئی رہی ہے۔ ٹھیک ہو گیا۔ تے سچی گل ہے بھائی جی، اگر مثال کے طور پر میں درخواست دینا تھانے جے کہ بھائی جانور تساں نے نقصان دینے ہیں، تو ماڑا کم ہے جانوراں کی بنی ہونا، جے نقصان ہویا مالکے بانا، بھائی اے بھائی جی تساں جانوراں نقصان کیتا، بالکل۔ اگر سو پیسے دیسو تو جانور کی نہیں کرسو۔ صحیح گل۔ یہ گل ہے بزرگو۔ بالکل۔ تو جناب تساں کیا تعارف ہے؟ ہمارا نام فاروق ہے۔ اچھا جناب، تساں کیا میسج دینا چاہنے ہو؟ کیا دینا چاہنے ہیں جی، میں درندگی والا کم کیتا، اے بڑا بے غیرت بندہ ہے یہ۔ جی۔ اس اگے بھی بہت واقعہ کیتے ہیں۔ جی۔ تے اس واسطے اس انت ہی کیتی ہے۔ تے کوئی شرم انہاں کی ہے کونی۔ اوہو، بہت دکھ لگا چچا، جانور ایک اس نال دو بندے ہور بھی ہیں۔ جی۔ ایک اس کا نام اعظم ہے تے اس کا نام عابد ہے۔ اے جی۔ پہلے کس رکھاں؟ جی۔ اے بہت بے غیرت بندے نے سارے۔ جی۔ تے چچا، تساں کو تھانے درخواست دتی سی اس نے حوالے نال؟ نہ، اساں نہیں دتی۔ اے تساں پتہ، وائلڈ لائف کی طرفوں جانوراں کی، پرندیاں نے جانا شکار کرنے پابندی نہیں، جانوراں کی مارنا، اے بہت بڑا قانونی جرم ہے۔ پہلی تو گل ہے کہ اس منیا ہی نہیں کہ میں ماری۔ جی۔ پھر آنا میں بھگائی ہے۔ بھگائی ہے۔ پھر اس کا مطلب لگی گئی ہے۔ بھگانے نا مقصد ہے ہونا، بھگانے نال وہ اتنا زخم ہونا ہی نہیں سی۔ جی۔ جس جانور کے 11، 12 ٹانکے لگنے۔ جی۔ وہ تساں خود جاننے۔ تے کوئی ویڈیو شیڈیو ہے ٹانکے دے بغیر تساں کول کوئی؟ جی بالکل موجود ہے ویڈیو۔ چلو، او وی دیو، وی ناظرین دساں، ناظرین تکو بھائی، چاہے بندہ امیر ہے یا غریب ہے، جانور کوئی بندہ شوق نہیں رکھنا، ظاہر ہے بندہ اپنے محنت کری کے زمیندار وی ہوساں، زمیندارا کرنا پینا، اتھا تے نظام چلنا پیا۔ تے بڑا جنہاں بزرگاں ماری ہے، انہیں میں اتنی گزارش کرنا، خدارا یہ کم نہ کریا کرو، بے جان جانور ہونے آں، نہ اے بولی سکے نہ کچھ۔ اگر انہاں جانور گئے اٹھی آں، غلطی نی کوئی چیز نقصان ہوئی وی جانی ہے، انہاں نے چاچے نے کم اے بننا سی محترم نا کہ جانور بنی ہونا، مالکے بلانا، بھائی ماڑا نقصان کیتا، نیکسٹ ٹائم اگر آئے اساں ایک نکے بیچی اور اساں یا تساں انہاں دین لگے۔ صحیح گل ہے۔ تے اس جانورے کی مارنے نا مقصد کوئی نہیں۔ اگر دوسری پارٹی وی اپنا موقف دیسی، انشاءاللہ میں انہاں وی حاضر ہاں، میں انہاں وی نہ حاضر ہاں، میں سبھاں وی حاضر ہاں۔ کیونکہ ماڑا کم ہے، اگر دوئی پارٹی موقف اپنا دیسی وی اساں ماری ہے یا نہیں ماری یا کیا گل ہوئی، اساں وی حاضر ہاں انشاءاللہ۔ تے لیکن میں ہتھ جوڑی کے گزارش کرنا، خدارا یہ کم نہ کریا کرو، جانوراں کی نہ ماریا کرو، جانور نہ بولی سکنے، نہ کوئی کری سکنے۔ تے باقی میں یہ دعا کرنا، تساں جانور جیڑا زخم ہوئے، جلدی ٹھیک ہو جائے، ٹریٹمنٹ اسی کرو، سو زیادہ خرچہ صرف ہوسی، 10 دے 5 دے کارڈ بننا پیسی۔ تے باقی سو میں ویڈیو وی دیو، او وی انشاءاللہ نال ایڈ کرساں۔ تے باقی اللہ تعالیٰ کے یہ دعا کرنے، اللہ تعالیٰ سبھاں کی ہدایت دے۔ آمین ثم آمین، جزاک اللہ خیر۔ تے ناظرین، اگر ماڑی کوئی ویڈیو سننے وچ یا چاچے نے کوئی سخت لفظ بولے، ظاہر ہے روز چنا، ظاہر ہے جانور ہونے اتنے مہنگے لبنے آں، اگر انہاں کول کوئی ایسی گل نکلی گئی، بزرگ آدمی آں، ظاہر ہے غصہ چنا بندے کی، تے میں معذرت کرنا۔ اللہ حافظ، تھینک یو۔